کوئلہ کان ءَ زہریلی گیس پر بیگ ءِ سبب ءَ دو پوریاگر بیران بیتگ، جبکہ پنچ بے ہوش بیتگ ءُ افسوسناک ویل لاکھڑا کول مائن ءَ پیش اتکگ۔ کھدائی نیام ءَ زہریلی گیس پر بیتگ، اے سبب ءَ کان ءَ کار کنوکیں ہپت پوریاگرانی ساہ بند بیتگ ءُ آ بے ہوش بیتگ اَنت۔ ویل ءِ حال رسگ ءِ سرا پولیس ءُ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ بے ہوش بیوکیں پوریاگر اسپتال ءَ سر کتگ اَنت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ I am ایف ءَ چہ بیل آؤٹ فنڈز ءِ ادائیگی مروچی متوقع اِنت۔ برطانوی خبر ایجنسی ءَ چہ گپ کنان ءَ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ کہ کش ءُ چیل ءِ سبب ءَ نوکیں معاشی جائزہ رپورٹ ءِ ضرورت نہ اِنت۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، I am ایف ءَ گوں بجٹ ءِ سرا گپ 14 بگر 23 مئی داں برجاہ بیت۔ پاکستان ءِ ہدف امریکہ ءَ چہ کرپاس، سویابین ءُ ہائیڈرو کاربنز ءِ درآمد ءَ گیشی اِنت۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ انوگیں سیز فائر جتا جتائیں دمگاں سفارتی کوشست ءِ آسر اَنت۔ وتی بیان ءَ بنجاہی وزیر ءَ چین، سعودی عرب، یو اے ای، ترکیہ ءُ قطر ءِ کوشست ساڑتگ اَنت ءُ گوشتگ کہ پاکستان ءَ بھارتی فوجی تنصیبات نشانگ جوڑ کتگ، بھارت ءِ تاوان درستانی دیم ءَ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ مودی وتی کپتگیں ساکھ بچائینگ ءِ واستہ پاکستان ءِ سرا اے وڑیں بہتام جنگ ءَ اِنت۔ پیپلز پارٹی ءِ سینیٹر شیری رحمان ءَ مودی ءِ پاکستان ءِ سرا بہتام ءِ درگت ءَ وتی بیان ءَ گوشتگ کہ مودی ءَ چہ نوں آئی ءِ وتی مہلوک جست چست کنگ ءَ اَنت کہ آیوکیں گچین کاری ءَ وتی شکست ءَ گندگ ءَ اِنت۔ شیری رحمان ءَ اے ہم گوشتگ کہ بھارتی مزن وزیر مودی چریشی ءَ پاکستان ءِ سرا بہتام جنگ ءَ اِنت۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ کہ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ قومی کانفرنس لوٹ کنگ ءِ خیر مقدم کنیں۔ لیاقت بلوچ ءَ گوشتگ، سندھ طاس معاہدہ ءِ بحالی ءُ بھارت ءِ آبی جارحیت ءِ خاتمہ خطہ ءَ امن ودی کنت۔ پاک بھارت مذاکرات بیگ شریں گپے۔ لیاقت بلوچ ءَ گوشتگ کہ انڈیا پاکستان ءِ ہلاپ جنگی جنون ہلت نہ کنت۔ جامشورو ءَ کار ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ٹکر ءَ چہ 4 سالی چک ءُ یک زالبولے بیران، جبکہ پنچ مردم ٹپی بیتگ۔ اے ویل جامشورو ءِ دمگ تھرمل پاور ہاؤس ءِ نزیک پیش اتکگ۔ ویل ءِ حال رسگ ءِ سرا کمکی ٹیم ءُ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ کمکی ٹیم ءَ زوت بیران ءُ ٹپی مردم اسپتال ءَ سر کتگ اَنت۔ I S P R ءَ معرکہ حق ءِ شہدا ءُ ٹپی مردمانی تفصیلات شنگ کتگ۔ I S P R ءِ ردا معرکہ حق ءِ نیام ءَ 11 جوان وطن ءِ سرا قربان بوتگ اَنت۔ پاک فوج ءِ شش ءُ فضائیہ ءِ پنچ اہلکار ہم ہوار اَنت، جبکہ 78 اہلکار ٹپی اَنت۔ I S P R ءِ گوشگ اِنت کہ شہدا قوم ءِ فخر اَنت، آہانی قربانی شموشگ نہ باں۔ پاکستان ءِ وت واکی ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ہمک سال 10 مئی ءَ یوم معرکہ حق منائینگ ءِ جار جتگ۔ پاکستان بھارتی جارحیت ءِ پسہ ءَ آپریشن بنیان مرصوص لانچ کتگ، ہما کہ سوبمند بیتگ ءُ دژمن ءِ دفاعی نظام تباہ کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ، یوم معرکہ حق ملک ءَ جوش ءُ خروش ءُ جذبگ ءَ گوں منائینگ بیت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ قومی سلامتی کمیٹی ءَ فیصلہ کتگ کہ سندھ طاس معاہدہ ءِ ہلاف ورزی جنگی اقدام تصور کنگ بہ بیت۔ نائب مزن وزیر ءَ گوشتگ، امریکی وزیر خارجہ ءَ بھارتی وزیر خارجہ ءُ من ءَ گوں رابطہ کتگ۔ امریکی وزیر خارجہ ءَ گوشتگ، بھارت جنگ بندی ءِ واستہ تیار اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید لیویز اہلکار حق نواز ءِ کماش لال محمد ءَ گوں ءُ آئی ءِ کہول ءَ گوں گند ءُ نند کتگ۔ سروزیر بلوچستان ءَ شہید لیویز اہلکار حق نواز ءِ کماش ءَ معاوضہ ءِ چیک داتگ ءُ بچک عبدالسلام ءِ تقرری ءِ آرڈر ہم داتگ۔ محکمہ جان سلامتی حکومت بلوچستان ءِ وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءِ ہاسیں کڈنی ءِ سرا ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ٹیچنگ اسپتال چمن ءِ میڈیکل سپرنٹنڈنٹ ڈاکٹر عبدالرشید ناصر معطل کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا ڈاکٹر عبدالرشید ناصر ءِ سرا دوا درمان ءِ بھا زورگ ءَ غفلت، بد انتظامی ءُ بدعنوانی ءِ بہتام جتگ۔ بلوچستان ءِ ضلع قلات ءُ آئی ءِ کش ءُ گورا زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.0، جہلانکی 11 کلومیٹر بیتگ، چشکہ زلزلہ مرکز قلات ءَ چہ 35 کلومیٹر مشرق ءِ نیمگا بیتگ۔ بلوچستان حکومت ءَ ماہی گیری ءِ سرا 2 ماہ ءَ بندش جتا۔ حکومت بلوچستان محکمہ فشریز اینڈ کوسٹل ڈیولپمنٹ ءِ زری حیات ءِ افزائش ءِ نسل ءِ سیزن ءِ نیام ءَ 1 جون ءَ بگر 31 جولائی داں فشریز آرڈیننس 1971 ءِ سیکشن 6 ءِ تہا اختیار کارمرز کنان ءَ 2 ماہ داں ہمک وڑیں ماہی گیری، لانچ، جال ءُ آلات ءِ کارمرز ءِ سرا بندش جتا۔ بٹگرام ءَ ناشناسیں مردماں اسکول وین ءِ سرا تیرگواری کتا، ڈرائیور ءُ پنچ چک ٹپی۔ ٹپی مردم اسپتال ءَ سر کنگ بیتگ ءُ ارشکار تتکگ۔ پولیس ءِ ردا ٹپی چکانی عمر 5 ءَ بگر 12 سال ءِ نیام ءَ، دمگ ءَ سرچ آپریشن بندات کنگ بیتگ۔